تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 582. در این برنامه همایون خرم، مجید نجاحی و رضا صیرفی قطعاتی را در مایهٔ اصفهان می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 582 تکنوازان.